أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى كېلىپ توختاپ قالغان يېرىمىزدىن باشلايمىز. ئۇ بولسىمۇ فصول في أصول التفسير دېگەن بۇ رىسالىنىڭكى، مۇشۇ كىتابىمىزنىڭكى، قاۋائىد تەرجىھى دېگەن مۇشۇ مەۋزۇنىڭكى تۆتىنچى تارمىقىغا كەپتىكەنمىز. بۇ تەرجىھنىڭ قاۋائىدلىرى 16 خىل بولغان بولۇپ، بۇنىڭ ئۈچى بىلەن يۇقىرىدا تونۇشتۇق. تۆتىنچىسى كېپتۇق. الرابع ما يتعلق بالأغلب من لغة العرب. تۆتىنچىسى، ئەرەب تىلىدىن ئەغلەبقا، كۆپىنچىراققا، مەشھۇرراققا، ئەغلەب ۋە ئەپسەھقا ئالاقىدار بولغان قائىدىلەر. إنما يحمل كلام الله على الأغلب المعروف من لغة العرب دون الأنكر المجهول أو الشاذ. ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامىنى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامى قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش جەريانىدا قانداق قىلىنىدۇ دېگەندە، ئەرەب تىلىدىن ئەڭ تونۇشلۇق، ھەممە ئادەم بىلىدىغان ئاساسلىق، ھەم ئەڭ ئەپسەھ، ئەغلەب، نادىر ئەمەس، شاز ئەمەس، بۇ خىل مەنالارغا ئىتلاق قىلىنىدۇ، ھەملە قىلىنىدۇ ئاللانىڭ كالامىنى دەيدۇ. دون الأنكر، باشقىلار جىق بىلمەيدىغان، ناتونۇشقا ئەمەس ياكى قائىدىنىڭ سىرتىغا چېچىلاپ چىقىپ كەتكەن، شاز، نادىر ئەمەس، بەلكىم نېمىگە ئەغلەب ۋە نېمىگىچۇ ئەپسەھ، بۇنىڭغا ھەملە قىلىنىدۇ دەيدۇ. قانداق، قايسى سۈرەتتە دېسە، وذلك أنه قد يكون للكلمة في لغة العرب أكثر من معنى، فيختار المفسر المعروف الأغلب إلا أن يقع دليل على غير ذلك. مۇشۇنداق بولۇش چوقۇم شەن، بەزى ۋاقىتلاردا بىر كەلىمە ئۈچۈن ئەرەب تىلىدىچۇ بىر مەنادىن كۆپرەك مەنا بولۇپ قالىدۇ. بىر لەپز ئۈچۈن، يەنى بىر كەلىمە ئۈچۈن بۇ لەپزى بىر، ئەمما ئۇنىڭ مەنىسىچۇ كۆپرەك، مۇنداق ئەھۋال يۈز بېرىپ قېلىپ قالىدۇ. شۇ ۋاقىتتا فيختار المفسر المعروف الأغلب. بۇ تاللايدۇ، بۇ تەپسىرشۇناس ھەممەيلەنگىچۇ تونۇش بولغان ھەم كۆپىنچە ئادەملەر ياكى بىلىدىغان مانىغا، ئەڭ كۈچلۈكراق، مەشھۇرراق، مەرۇپراق مۇشۇنى تاللايدۇ دەيدۇ. لېكىنلا ئاشۇنىڭ خىلاپىدا بىر دەلىل يۈز بېرىپ قالغان بولسا، ئۇ قائىدىدىن مۇستەسنا. مثال قوله تعالى: لا يذوقون فيها بردا ولا شرابا. مىسالدۇر بۇ تۆتىنچىسى بولغان مىسال. ما يتعلق بالأغلب من لغة العرب دېگەن مىسالدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزى. تېتىمايدۇ ئۇ جەھەننەمىيلىكلەر، ئۇ جەھەننەمدە ۋالا سوغۇقنى، ۋالا ئىچىملىكنى تېتىمايدۇ دېيىلدى. بەردنى تېتىمايدۇ، ۋالا ئىچىملىكنى. قيل في البرد قولان. دېيىلىپتۇ بۇ بەرد دېگەن كەلىمىدە ئىككى سۆزنىڭ بارلىقىنى. الأول هو برد الهواء الذي يبرد جسم الإنسان. ئەۋۋەلقىسى بولسا سوغۇق ھاۋا. ئىنساننىڭ جىسمىنى ئۈشۈتۈۋېتىدىغان، توڭلىتىۋېتىدىغان سوغۇق ھاۋا دەيدۇ. بۇ تەبىئىي زادى. بەرد دېگەندىن كاللىغا يۈگۈرۈپ كېلىدىغىنى مۇشۇ، ئەغلەب ۋە ئەپسەھ بولغىنى مۇشۇ. الثاني النوم. ئىككىنچىسى النوم دەپ تېتىمايدۇ ئۇ جەھەننەمىيلىكلەر. ئۇ جەھەننەمدە ۋالا ئۇيقۇنى، ۋالا ئىچىملىكنى تېتىمايدۇ. مانا دەيمىز دەپتۇ. قال ابن جرير معلقا على القول الثاني: والنوم وإن كان يبرد غليل العطش، فقيل له من أجل ذلك البرد، فليس هو باسمه المعروف، وتأويل كتاب الله على الأغلب فليس هو باسمه المعروف، وتأويل كتاب الله على الأغلب من معروف كلام العرب دون غيره. دېدى ئىبن جەرىر ئەت-تەبەرى دېگەن ئادەم. بۇ ئىككىنچى قەۋلغا، بۇ بەردتىن نەۋ مۇراد، نەۋنى مەقسەت قىلىمىز دېگەن مۇشۇنىڭغا ئازراق گەپ قوشۇپ، بۇنى ئازراق تەئەللۇق بېرىپ دېدىكى نېمە دەپ، نەۋم، گەرچە بۇ نەۋم، ئۇيقۇ، بۇ ئادەمنىڭ تەشنالىقىنىڭ قايناپ تۇرغان يېرىنى بىراز سوۋۇتسا، ئۇنىڭ جەھەتىدىن دېيىلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن ئۇ خىل نەۋم ئۈچۈنچۇ دېيىلىدۇ، ئاي نەۋم ئۈچۈن. ئاش جەھەتتىن، قاش جەھەتتىن، بەدەندىكى ھارارەتنى، تەشنالىقنى، تەشنالىقنىڭ قايناپ تۇرغان يېرىنى بىراز سوۋۇتقانلىقنىڭ جەھەتىدىن بەرد دېيىلىدۇ. ئەمما بۇ نەۋمنىڭ ئۆزىنى بۇ جەھەتتىن بۇ بەردكە ھەملە قىلىشنىڭ ئۆزى بۇ ئۆزىنىڭكى تونۇشلۇق ئىسىم بىلەن ئەمەس بۇ. ھەقىقىي ئىسىم بىلەن ئەمەس بۇ. بۇ بەلكىم لازىم مەنىسىنى ئىرادە قىلىق. بۇ مەلزۇم مەنىسى ئەمەس بۇنىڭكى. ھەر ئادەمنىڭ كاللىسىغا نەۋم دەپ، بەرد دەپ يۈگۈرۈپ كېلىدىغىنى سوغۇق ھاۋا دېگەننى چۈشىنىدۇ. بۇ نەۋم دېيىش ناھايىتى بەك ئاز. بۇ ھەقىقىي باشقىلارغا تونۇش قىلغان ئىسىم بىلەن ئەمەس. ۋە ئەمەس ئۇ، ۋە تەئۋىلە كالامىللا. لەيسىنىڭكى خەبىرى. ۋە ئەمەس، يەنە ئاشۇ قايسى، ئاي، بەردنى نەۋم مەنىسىگە ئىتلاق قىلىنىشنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابى قۇرئانى كەرىمنى ئەغلەبكە تەئۋىل قىلغانلىق ئەمەس. ئەرەب كالامىنىڭكى ئەڭ مەرۇپلىرىدىن بولغان، كۆپرەك، مەشھۇرراق، ئەقۋا ۋە ئەپسەھراق بولغان بۇ تەرەپكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كالامىنى تەئۋىل قىلغاندىن باشقا ئەمەس، دۇنە غەيرى. شۇ جەھەتتىن، بۇنىڭكى بۇ لازىم مەنىسى، گەرچە بۇ لازىم تۇتقان بولسىمۇ، بۇ بىراز بىر ئادەم تازا چاڭقاپ، بەدەنلىرى بىراز ھارارەت ئېشىپ، قىزىتما، ھېرىپ چارچىغانلىقتىن سىرتتىن كىرگەنلەردەك، شۇ ۋاقىتىمىزدا، ئۆيگە كىرىپ بولامدۇ، بىر ئازراق ئۇخلىسا، بەدەندىكى ھارارەت بىراز كېتىدۇ. بۇ پەقەت بۇ نەۋمنىڭكى لازىم مەنىسى بۇ. بۇ مەلزۇم ئەمەس، ھەقىقىي مەنىسى ئۆزىنىڭكى باشقىلارغا تونۇش قىلغان ئىسىم بىلەن ئەمەس بۇ. بۇ مەلزۇم مەنىسى، ئۆزىگە مۇتابىق مەنىسىنى بۇنى ئىشلەتكەنلىك ئادەم ئەمەس، بەلكى بۇ ھېلىقى ئىلتىزام مەنىسىنى ئىشلەتكەنلىك بۇ دەيدۇ. بۇ ئىلتىزام مەنىسىنى ئىشلىتىپ، ھېلىقى مۇتابىق مەنىسى قويۇپ قويۇپ تۇرۇپ، ئىلتىزام مەنىسىنى ئىشلەتكەنلىك نېمىسى، ئۇ ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىنى ئىشلەتكەنلىك بولمايدۇ. بۇ بىر نەرسىگە لەۋزنىڭ ئىلتىزام مەنىسىنى ئىشلەتكەنلىك، ئۇ مۇتابىق مەنىسىنى ئىشلەتكەنلىكىگە باراۋەر ئەمەس. بۇ بىر لەۋزنىڭ ئۆزىنى بىر مەنا قاراتماقچى بولغان بولساق، ئۇنىڭ مۇتابىق مەنىسىگە، ئۆز مەنىسىگە، نېمە قىلىش كېرەك؟ ھەملە قىلىش كېرەك. دېمەك، بۇنىڭدىن بۇ نەۋم، بۇ بەردتىن نەۋم دېيىش تازا بىراز ئاجىز دېمەكچى دەيدۇ. وتابع النحاس أبا جعفر الطبري فقال، وأصح هذه الأقوال القول الأول، لأن البرد ليس باسم من أسماء النوم، وإنما يحتال أو يحتال فيه فيقال للنوم برد، لأنه يهدئ العطش. والواجب أن يحمل تفسير كتاب الله عز وجل على الظاهر والمعروف من المعاني، إلا أن يقع دليل على غير ذلك. ئەم بۇ ناھاس دېگەن كىشى بۇ ئەبا جەپەر ئەت-تەبەرىغا، ئىبن جەرىر ئەت-تەبەرىغا، بۇ ناھاس دېگەن كىشىچۇ بۇنىڭغا تابىئ بولدى. ئەبۇ جەپەر دېگەن بۇ نېمىنىڭكى، ئىبن جەرىر، ئەبۇ تەبەرىنىڭكى كۇنيىتى ئىكەن بۇ ئەمدى. ناھاس دېگەن كىشى ئەبۇ جەپەر ئەت-تەبەرىغا ئەگەشتى ۋە دېدى نېمە دەپ؟ بۇ ئادەممۇ بۇ ئىبن جەرىرنىڭ گېپىنى قوللىدى بۇ ناھاس دېگەن كىشى. بۇ قەۋلنىڭ ئەڭ سەھىھراقى ئەل-قەۋل، بىرىنچى قەۋلكى، بۇ بەردتىن، جىسىمنى توڭلىتىدىغان سوغۇق ھاۋا مۇراد دېگەن گەپ ئەڭ توغرا گەپ مۇشۇ دەيدۇ. چۈنكى بەرد دېگەن گەپ بۇ ئۇيقۇنىڭ ئىسىملىرىدىن بولغان ئىسىم ئەمەس بۇ دەيدۇ. وإنما يحتال فيه فيقال للنوم. ۋە چوقۇم ھىيلە ئىشلىتىلگەن بولىدۇ-دە، بۇ نېمىدە؟ بۇ بەردنى بۇ نەۋمگە ئىشلىتىشتە بىر ھىيلە قىلىنغان بولىدۇ. بۇ بۇ ھەقىقىي مۇتابىق مەنىسى ئەمەس، بەلكى بۇنىڭ لازىم مەنىسى بۇ دەيدۇ. ئىلتىزام يول بىلەن كەلگەن بولسىمۇ، بۇ ھەقىقىي مۇتابىقە، روپىرو لەپزىي مەناغا ئۇيغۇن كېلىدىغان، ھەممە ئادەمگە مەرۇپ بولىدىغان مانداق نېمىلەردىن ئەمەس. بۇ ھەملە قىلىنغانلىق ئەمەس بۇ. نەۋمنىڭ ئىسىملىرىنىڭ قاتارىدىن بولغان ئىسىم ئەمەس بۇ، بەردىنىچۇ نەۋمگە ئىشلىتىش. چوقۇم ھىيلە قىلىنغان بولىدۇ بۇ ئاتا، بۇ تەسمىيەتتە. ئانى ھىيلە قىلىنىپ، بۇنىڭغا ئەڭگە نەۋم ئۈچۈن بەرد دېيىلگەن بولىدۇ. بۇ پەقەت لازىم مەنىسى دەيدۇ. چۈنكى بۇ نەۋم دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئۇيقۇ قانداق قىلىدۇ دېگەندە، يۇھەددىئۇ ئەل ئاتشە. بىراز تىنچلاندۇرىدۇ-دە، تەشنالىقنى تىنچلاندۇرۇپ، بىراز قىزىتمىنى ئازراق سوۋۇيدىغان بىر ئىش بار. شۇ جەھەتتىن، بۇنىڭغا، بۇنى نەۋم دەپ مۇنداق ئات قويۇلۇپتۇ، دەيدۇ. ۋاجىپ، ئەڭ زۆرۈر، مۇھىم بولغىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابى قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى زاھىرغا ھەملە قىلىش ۋاجىپ. بۇنىڭدىن قەتئىي باش تارتىشقا بولمايدۇ. مۇشۇنداق قىلمىغاندا خاتا كېتىپ قالغان بولىدۇ، دەيدۇ. ۋە مەنالاردىن، قۇرئانى كەرىمنىڭ ئەلپازلىرىنىڭ مەنالىرىدىن بولغان بىردە بىر تونۇشلۇق مەناغا ھەملە قىلىش بۇ ۋاجىپ. لېكىنلا ئاشۇنىڭ خىلاپىدا بىردە بىر دەلىل كېلىپ قېلىپ قالسا، ئۇنىڭغا سەللەمنا، ئۇنىڭغا ئىستىسنا بابىدىن، ئۇ تامام. ئۇنىڭغا ئايەتتىن يا بىر ھەدىس شەرىپتىن ئۇنىڭغا ئاشۇنىڭ خىلاپىدا، ئاشۇنىڭغا ئىستىسنا، مۇنداق بىر ئەلپاز كېلىپ قېلىپ قالسا، ئۇنىڭغا بىر دەلىل كېلىپ قېلىپ قالسا، ئۇنىڭغا ھۆرمەت قىلىشقا تېگىشلىك بولمايدۇ. ئۇنىڭغىچۇ بۇنى زاھىر ۋە مەرۇپقا ھەملە قىلىش ۋاجىپ دەپ بۇ ئادەممۇچۇ، نەھھاسكى ئادەم بۇ ئىبن جەرىرنى قوللاپتۇ بۇ مەۋزۇدا. بەشىنچى، ئەمدى قاۋائىدى تەرجىھىيەنىڭ بەشىنچىسى، ما يتعلق بالمعنى الشرعي. لما كان القرآن نازلا بلغة العرب، فإنه قد وقع فيه من الألفاظ ما لها دلالات خاصة في الشرع لم تكن معروفة قبل عند العرب، لم تكن معروفة قبل عند العرب. وهذه الألفاظ هي مصطلحات وأسماء شرعية، وقد ألف فيها كتب ككتاب الزينة في الكلمات الإسلامية لحمدان الرازي، توفى 322. ئەم بۇ شەرئىي مەنىسىگە ئالاقىدار بولىدىغان مانداق بەزى نېمىلەرمۇ بار، قائىدە، تەرجىھلەرمۇ بار. قانداق دېسە، قۇرئانى كەرىم ئەرەب تىلى بىلەن چۈشۈۋىدى. چوقۇم يۈز بەردى بۇ قۇرئانى كەرىمدە لەپزلەردىنچۇ، ما لها دلالات خاصة في الشرع لم تكن معروفة قبل عند العرب. ئەرەب قېرىنداشلارنىڭ قارىشىدا مۇندىن بۇرۇن تونۇشلۇق بولمىغان شەرئىيگە خاس، چوقۇم يۈز بەردى قۇرئانى كەرىمدە لەپزلەردىن بىر نەرسە يۈز بەردىكى، ئۇنىڭ ئۈچۈن خاس دالالىتى بار. پەقەت شەرئىيدىلا خۇسۇس دالالىتى بولغان مانداق لەپزلەر چۈشتى. مەسىلەن، سالاتقا ئوخشاش، ئەينى ۋاقىتچۇ بۇ سالات دېگەن گەپ ئەرەب قېرىنداشلارنىڭ قارىشىدا بۇ مەرۇپ ئەمەستى. سالات دېسە بۇ ئەركانىل مەخسۇس، بۇنىڭغا ھېلىقى نېمە بىلەن، تەكبىر بىلەن ئىپتىتاھ قىلىنىپ، تەسلىم بىلەن ئىختىتام قىلىدىغان، تەكبىر بىلەن باشلاپ، سالام بېرىش بىلەن نامازنى تۈگىتىدىغان بۇ خىل ئەركانى مەخسۇس، بۇنى چۈشەنمەيتتى. سالات دەپ بولغۇچە دۇئانى چۈشىنەتتى. زاكات دەپ بولغۇچە ھېلىقى نېمە، بۇ نىسابقا يەتكەندە، قىرىقنىڭ بىرى، بۇ دېگەن بۇنى چۈشەنمەيتتى. مەسىلەن، ھايۋاننىڭكى، مەسىلەن، كالىنىڭ 30، تۆگىنىڭ 5، ئۇ، بۇ دېگەندەك، مەسىلەن، قوينىڭ 40 دېگەنگە ئوخشاش. بۇنى چۈشەنمەيتتى. زاكات دەپ بولغۇچە ئەرەبلەر چۈشىنىدىغان نېمە ئىدى؟ نۇمۇ. بۇنى چۈشىنەتتى، ئۆسۈش دېگەن گەپ. يەنىچۇ ھېلىقى تاھارە، تەزكىيە، پاكلاش دېگەننى چۈشىنەتتى. ھەج دەپ بولغۇچە قەست دېگەننى چۈشىنەتتى. سەۋم دېگەندىن ئىمساك دېگەننى چۈشىنەتتى. مۇشۇنىڭغا ئوخشاش ئۇ ئەرەب قېرىنداشلارنىڭ قارىشى مۇندىن بۇرۇن مەرۇپ بولمىغان. ئەمما ئۇ شەرئىيدە خاس مۇنداق بىر دالالىتى بار، مۇنداق بىر لەپزى كەلگەن دەيدۇ. بۇ لەپزلەر بولسا پەقەت خاس ئىستىلاھىي لەپزلەر بۇ. سالات دېگىنىم بۇ ئەركانى مەخسۇس، پى ئەۋقاتىن مەخسۇس، پى ھەيئاتىن مەخسۇس. بۇ مەقسەت قىلىنغان. مەسىلەن، بۇ مۇراد. ئەمما ھېلىقى دۇئا، ئۇ، بۇ، ئۇنى مەقسەت قىلمايدۇ. بۇ ئەلپازلار بولسا، ئۇ بولسا ئىستىلاھتۇر ۋە شەرئىي ئىسىملەردۇر. مەسىلەن، مۇشۇ ئىستىلاھات ۋە شەرئىي ئىسىملار ھەققىدە نۇرغۇن كىتابلار يېزىلغان بولدى-دە. مەسىلەن، ئەز-زىنەتۇ فىل كەلىماتىل ئىسلامىيە دېگەن كىتابقا ئوخشاش ھەمدانى رازى، 322-يىلى ۋاپات ئېتىپ كەتكەن ھەمدانى رازى دېگەن ئادەمنىڭكى ئەز-زىنەتۇ فىل كەلىماتىل ئىسلامىيە دېگەن كىتابقا ئوخشاش نۇرغۇن كىتاب يېزىلدى بۇ خاس ئىستىلاھات ۋە ئەسما شەرئىيە ھەققىدە دەيدۇ. ومن هذه الألفاظ الجنة والنار، الصلاة والزكاة، العمرة والحج، البعث والنشور وغيرها من الكلمات التي صار لها مدلول خاص عند المسلم. فإذا سمع أحد هذه الألفاظ تبادر إلى ذهنه المعنى الشرعي لها. بۇ لەپزلەرنىڭ قاتارىدىن بولغىنى جەننەت. جەننەت دەپ بولغۇچە بىر كىمنىڭ ھازىر كاللىسىدا مۇنداق، بۇ ئەرەب قېرىنداشلارنىڭكى كاللىسىچۇ، بۇ بىزنىڭكى ئىسلام شەرىئىتى كېلىشتىن بۇرۇن ياكى ئەسلى لۇغەت مەنىسى جەننەت دەپ بولغۇچە باغ-بوستان، باراقسان بولۇپ كەتكەن غورا باغلارنى بۇنى چۈشىنىدۇ. نار دەپ بولغۇچە ئوت، بۇنى چۈشىنىدۇ. ناماز، ئەسسالا، دۇئا، مەسىلەن، زاكات، نۇمۇ، ئۆمرە ۋەل ھەج، ھەج قەست دېگەندەك، بەس، نۇشۇر، ھەممىسى شۇنداق. بۇنىڭ مۇشۇ نۇرغۇن كەلىمىلەرنىڭكى ئۇ خاس ئۇنىڭ مەنىسى بار مۇسۇلمانلارنىڭ قارىشىدا. قاچان بىر كىم مۇشۇ لەپزلەرنى ئاڭلىسا، يۈگۈرۈپ، ئالدىراپ كېلىدۇ-دە، ئۇنىڭ كاللىسىغا، زېھنىغا ئۇنىڭ شەرئىي مەنىسى ئالدىراپ كېتىدۇ، لۇغەت مەنىسى قويۇپ قويۇپ. دېمەك، ئۇ شەرئىي مەنىسى ئارقىلىق ئۇنى تەرجىھ قىلىشىمۇ بولىدۇ دەيدۇ. ئۇ لۇغەت مەنىسىگە بارماي، شەرئىي مەنىسى ئارقىلىق، مەسىلەن، مۇپەسسىرلەرنىڭكى ئوخشاشمىغان تەپسىرلىرىدىن بىرسىنى تەرجىھ قىلىش ئۈچۈن شەرئىي مەناغا بېرىش ئارقىلىقمۇ تەرجىھ قىلىشقا بولىدۇ، تەرجىھ قىلىنىدۇ دەيدۇ. والمقصود هنا أنه إذا اختلف المعنى الشرعي والمعنى اللغوي فإن المقدم المعنى الشرعي، لأن القرآن نزل لبيان الشرع لا لبيان اللغة، إلا أن يكون هناك دليل يترجح به المعنى اللغوي فيؤخذ به. مەقسەت بۇ يەردە چوقۇم ئەمدى شەرئىي مەنىسى بىلەن لۇغىۋى مەنىسى ئىرماڭ-چىرماڭ قاپ، ئۈسۈشۈپ قاپتۇ بىر-بىرسىگە. ئوخشاشماي قاپتۇ، ئىختىلاپ قىلىشىپ قاپتۇ. شەرئىي مەنىسىمۇ بار، ئۇمۇ مەقسەت قىلسا بولغاندەك، لۇغىۋى مەنىسى ھەم ئۇنىڭ بار. ھەم ئۇ بىلەن تازا ئېنىق بولماي قاپتۇ. مۇختەلىپ بولۇپ قاپتۇ. قانى ئىلگىرى قىلىنىدۇ دېگەندە، تەبىئىيكى، فإن المقدم المعنى الشرعي. تەبىئىيكى، چوقۇم ئۇنىڭغا ئىلگىرى قىلىدىغىنىمىز، قانى ئىلگىرى قىلىمىز؟ شەرئىي مەنىسى مۇقەددەم، ئۇنى باشتا ئۇنى قويىمىز. چۈنكى قۇرئانى كەرىم شەرىئەتنى بايان قىلىش ئۈچۈن چۈشتى. ئۇ لۇغەتنى بايان قىلىش، ئەرەب قېرىنداشلارنىڭ تىلىنى بايان قىلىش ئۈچۈن ئەمەس، ئەھكامى شەرئىينى بايان قىلىش ئۈچۈن چۈشكەن كىتاب بۇ. لېكىنلا بۇ يەردە لۇغەت مەنىسىنى تەرجىھ قىلىدىغان بىردە بىر دەلىل بولغان بولسا، خەر ماقۇل. ئۇ ۋاقىتتا فيؤخذ به. ئۇ ۋاقىتتىچۇ ئۇنى ئېلىنىدۇ. بولمايدۇ، بىز شەرئىي مەنىسىنىچۇ جانلاندۇرۇلىدۇ ۋە ئۇنى باشقا قويۇلىدۇ دەيدۇ. مثال قوله تعالى: ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. بۇ سۈرە تەۋبىنىڭ ئايىتىغۇ دەيمەن. سۈرە تەۋبىنىڭ 40 نەچچىنچى ئايىتى. مىسالدۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى سۆزى. ناماز بۇنىڭچۇ، ولا تصل على أحد منهم. بۇنىڭدا ناماز ئوقۇمىسىلا دېگىلى بولمايدۇ، بۇنىڭدىن، ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. دۇئا قىلمىسىلا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ مۇناپىقلاردىن بىرسىگە دۇئامۇ قىلمىسىلا. كى ئۆلدى بۇ مۇناپىق ياكى بۇ مۇشرىك، نېمە بولدى؟ على أحد منهم مات أبدا. ئۇلاردىن بىرسى ئۆلدى. ئۇنىڭ ئۈچۈن ئەبەدىي دۇئا قىلمىسىلا. ۋە ئۇلارنىڭ قەبرىسىمۇ تۇرمىسىلا سىلەر. دۇئا قىلىش ئۇ ياقتا تۇرسۇن، قەبرىسىمۇ تۇرمىسىلا دەپ. ففي قوله ولا تصل احتمالان. ئەمدى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەت كەرىمدىكى ولا تصل دېگەن مۇشۇ كەلىمىدە ئىككى خىل ئېھتىمالات بار دەيدۇ. الأول الدعاء وهذا هو المعنى اللغوي. بىرىنچى دۇئا، يەنى بۇنىڭدا ولا تصل على أحد، دۇئا قىلمىسىلا دېمەكچى دەيدۇ. بۇ بولسا لۇغەت مەنىسى. الثاني الوقوف على الميت للدعاء له بصفة مخصوصة. ئىككىنچىسىچۇ، مېيىتنىڭ ئۈستىدە تۇرۇش، ئۇ مېيىتكە دۇئا قىلىش يۈزىسىدىن خاس بىر سۈپەتلەر بىلەن. مەسىلەن، نامىزنى ئوقۇش دېگەندىن ئىبارەت. فيقدم هذا المعنى الشرعي لأنه المقصود للمتكلم المعهود للمخاطب. بۇ يەردە قانداق قىلىنىدۇ دېگەندە، ئىلگىرى قىلىنىدۇ بۇ شەرئىي مەنىسىنى. شەرئىي مەنىسى ئىلگىرى قىلىنىدۇ. چۈنكى بۇ بولسا مۇتەكەللىم ئۈچۈن. مۇتەكەللىم كىم بۇ يەردە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. چۈنكى بولسا ئاللانىڭ مەقسىتى شۇ. بۇنىڭغا شەرئىي مەنىسىنى نېمە قىلىش؟ ئۇنى مەقسەت قىلىش. كى مېيىتنىڭ ئۈستىدە دۇئا قىلىش ئۈچۈن تۇرۇش. مېيىتنىڭ ئۈستىدە دۇئا قىلىش ئۈچۈن خاس بىر سۈپەتلەر بىلەن تۇرۇش، مۇشۇ، بۇنى ئىلگىرى قىلىندىكى، يەنى بىر خاس سۈپەتتىكى ئۇنىڭ نامىزىنى ئوقۇش. بۇ مېيىتنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئۇنىڭ دۇئا قىلىش ئۈچۈن خاس سۈپەتلەر بىلەن تۇرۇشكى، يەنى خاس بىر ھەيئەت، خاس بىر سۈپەتتە تۇرۇپ، ئۇنىڭ نامىزىنى چۈشۈرۈپ، مۇنداق قىلمىسىلا دېمەكچى دەيدۇ. دېمەك، بۇ شەرئىي مەنىسى، بۇ مەقسەت قىلىندىكى، بۇنىڭدىنچۇ، ئۇنىڭ نامىزىنى ئوقۇمىسىلا دېمەكچى دەيدۇ. چۈنكى بۇ شەرئىي مەنىسى بولسا شارى تائالانىڭ، مۇتەكەللىمنىڭ مەقسىتىدۇر. مۇتەكەللىم بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاكى. مەھۇد بولغان مۇخاتەبكى مۇكەللەپ ئۈچۈن، مۇسۇلمان ئۈچۈن ئۇ مەھۇد بولغان، مۇندىن بۇرۇن، نېمە قىلغان، بۇ تونۇش قىلغان، نېمە، بۇ شارى تائالانىڭ، يەنى مۇتەكەللىمنىڭ مەقسىتى بۇ، دەيدۇ. ومما دل الدليل فيه على إرادة المعنى اللغوي مع احتمال الشرعي قوله تعالى: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم. يەنى بۇ ئەمدى لۇغەت مەنىسىنىڭكى ئىرادە قىلىشقا بىر دەلىل، دالالەت قىلغان، بىر نېمىنىڭكى قاتارىدىندۇر، ئايەتنىڭ قاتارىدىندۇر. شەرئىي مەنىسىنىڭ ئېھتىمالى بار بولمىسا. ئەمما بۇنىڭدىن مۇراد نېمە؟ لۇغەت مەنىسىنى ئىرادە قىلىش. نېمە ئۈچۈن بۇ دەلىل دالالەت قىلدى؟ يۇقىرى دېگەن يا، إلا إذا نېمە دېگەن؟ إلا أن يكون هناك دليل يترجح بها المعنى اللغوي فيؤخذ به دېگەندە. ئۇنىڭ بىر دەلىل، لۇغەت مەنىسى مۇراد ئىكەنلىكى دەلىل مەيدانغا چىقسا، ئۇ ۋاقىتتا لۇغەت مەنىسىنى ئېلىنىدۇ، شەرئىي مەنىسى تۇتۇپ تۇرىدۇ. ئۇ ۋاقىتتا ئۇ لۇغەت مەنىسىنى تۇتۇلىدۇ، شۇنى ئېلىنىدۇ دېگەن. شۇنىڭ قاتارىدىندۇر. ومما، بىر نەرسىنىڭ قاتارىدىنكى دەلىل، ئۇنىڭغا دەلىل تۇرغان نەرسىنىڭ قاتارىدىندۇر، لۇغەت مەنىسىنىڭ مەقسەت ئىكەنلىكى. ئەمما ئۇنىڭ شەرئىي مەنىسىنىڭ ئېھتىمال بىلەن تۇرغان تۇرۇقلۇق، ئۇنىڭ لۇغەت مەنىسىنى ئىرادە قىلىشقا دەلىل دالالەت قىلغان نەرسىنىڭ قاتارىدىندۇر، قەۋلۇھۇ تائالا، خەبەر مۇقەددەم مىمما، قەۋلۇھۇ مۇبتەدەئى مۇئەخخەر. ئاللا تائالانىڭ سۆزىكى، خۇز مىن ئەمۋالىھىم. ئال، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ بايلارنىڭ ماللىرىدىن سەدىقىنى ئالغىن. تۇتەھھىرۇھۇم. پاك قىلىپ بېرىدۇ سەدىقە ئۇلارنى، ئۇ ماللارنى پاكلايدۇ. ۋە تۇزەككىھىم. ئۇنىچۇ، پاكىزلاپ، ئۇنى دېزىنفېكسىيە، پاك-پاكىز قىلىپ بېرىدۇ. ۋە تۇزەككىھىم بىھا. ۋە ساللى ئەلەيھىم. ياكى پاكلىغايسەن ئۇ ماللارنى ئەي زاكات بىلەن. ۋە تۇزەككىھىم بىھا. ۋە پاكلىغايسەن ئۇ ماللارنى ئۇ زاكات بىلەن دېمەكچى. ۋە ساللى ئەلەيھىم. ھەم بۇنىڭغا، ئۇنىڭغا، ئۇنىڭ ماللىرىنىڭ زاكىتىنى ئېپ بولۇپ، سەدىقىلىرىنى ئېپ لېكىنلا ناماز ئوقۇ دېگەنلىك چىقامدۇ؟ ياق. بۇنىڭدىن دۇئا قىل دېمەكچى دەيدۇ. مانا، مانىڭدا لۇغەت مەنىسى مۇراد. گەرچە ئەمدى شەرئىي مەنىسىگە ئۇلار ناماز ئوقۇ دېگەن ئېھتىمال، بۇنىڭغىمۇ ئېھتىمالى بار. ئەمما بۇنىڭدىنچۇ لۇغەت مەنىسى مۇراد مەيدە. ئۇنىڭغا دۇئا قىلىپ قويغان. فقوله تعالى وصل عليهم أي ادع لهم، ويدل على ذلك ما رواه مسلم عن عبد الله بن أبي أوفى قال: كان النبي صلى الله عليه وسلم إذا أتي بصدقة قوم صلى عليهم، فأتاه أبي بصدقة فقال: اللهم صل على آل أبي أوفى. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەسەللى ئەلەيھىمدىكى ئايەت كەرىمدىكى بۇ سۆزى، يەنى ئۇدئۇ لەھۇم، ئۇلارغا دۇئا قىلىپ قويغىن دېگەن مەنىدە، لۇغەت مەنىسى مۇراد بۇ يەردە. گەرچە شەرئىي مەنىسى ئېھتىمالى بولغان بولسىمۇ. ھەم ئۇقتۇردى مۇشۇ لۇغەت مەنىسىنىڭكى مۇراد ئىكەنلىكىنى. نېمە ئۇقتۇردى؟ دەلىل قايسى دېسە، ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتى، ئابدۇللا ئىبنى ئەبى ئەۋپادىن بولغان ئىمام مۇسلىم رەزىياللاھۇ ئەنھۇنىڭ رىۋايىتى. دېدى كىم؟ بۇ ئابدۇللا ئىبنى ئەبى ئەۋپا. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاچان كەلتۈرۈلسە، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر قەۋمنىڭ سەدىقىسىنى كەلتۈرۈلسە، ما سەدىقە پالان مەھەلدىكى، ئايماقتىكى پۇستاننىڭ مېلىنىڭ سەدىقىسى دېسە، ساللا ئەلەيھىم، ئۇنىڭغا دۇئا قىلىپ قوياتتى دەيدۇ. فەئەتاھۇ، ئەپ كەلدى رەسۇلۇللاغا مېنىڭ ئاتام بىر سەدىقىنى دەيدۇ. يەنى، ئەبى ئەۋپا. ئابدۇللا ئىبن ئەبى ئەۋپا دېگەن گەپ بىر سەدىقىنى ئەكىپتۇ. ئەپ كەلدى رەسۇلۇللاغا مېنىڭ ئاتام بىر سەدىقىنى ئەكەلدى. دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام نېمە دەپ دۇئا قىلىپ، ئاللاھۇممە ساللى ئەلا ئالى ئەبى ئەۋپا دەپ. يا ئاللا، سەن بۇنىڭغا رەھمەت قىلغىن. ئالى ئەۋپانىڭكى ئائىلىسىغا، بەرىكەتلىك قىلغىن، رەھمەت قىلغىن، دېگەنگە ئوخشاش. بۇنى جايىدا خەجلەشكە نېسىپ قىلغىن دېگەندەك دۇئا قىلىپ قويدى. مانا ماۋۇ دۇئا مەقسەت بۇنىڭدىن، ۋەسەللى ئەلەيھىم دېگەندىن لۇغەت مەنىسى مۇراد دەيدۇ. ئالتىنچى بۇ قاۋائىد ئەت-تەرجىھىيەنىڭ ئالتىنچىسى، ما يەتەئەللەقۇ بىتەسرىفىل لەفزى. ئەم لەپزىنچۇ ھېلىقى تەسرىپ قىلغان نەرسىگە، لەپزىنىڭچۇ، ئەمدى سەرپ قائىدىسىغا، مورفولوگىيەگە ئائىت مانداق بىر نەرسىمۇ بار. بۇنىمۇ ھېلىقى تەرجىھنىڭكى ئامىللىرىدىن بولغان بىر ئامىل دەپ، ئاشۇنى تەرجىھ قىلىشقا تايانساق بولىدۇ. تەرجىھنىڭ ئامىللىرى قىلساق بولىدۇ دەيدۇ. ما يەتەئەللەقۇ بىتەسرىفىل لەفزەتى. مەرىفەتۇ تەسرىفىل لەفزەتى. مەرىفەتۇ تەسرىفىل لەفزەتى ۋە ئىرجائۇھا ئىلا ئەسلىھا يۇئىنۇ فى بەيانىر راجىھى مىنەل ئەقۋالى ۋە رەددى ما كانە غەيرە ساۋابىن. ئەمدى لەپزىنى تەسرىپ قىلىشنى تونۇش. ما لەپز بولسا سۇلاسى مۇجەررەتكەن، ما سۇلاسى مەزىدكەن، ما رۇبائىي مۇجەررەت، ما رۇبائىي مەزىد. مەسىلەن، ما پېئىل لازىم، ما پېئىل مۇتەئەددى، ما پېئىلنىڭ ماۋۇ ئۇسۇلى سالاسە، ماۋۇكەن، پائىل لامكەن. بۇنىڭ ئارتۇقى مانا قوشۇلۇپ قېپتۇ، زىيادە بولۇپ قېپتۇ. سەئەلتۇمۇنىنىڭ ھەرپلىرىدىن بىرسى كىرىپ قېپتۇ، شۇنىڭ مەزىد بولۇپ قېپتۇ دەپ، بۇ لەپزىنى تەسرىپ قىلىشنى تونۇش. ۋە ئۇ لەپزىنى قايتۇرۇش، ئۆزىنىڭ ئۇسۇلى سالاسىغا پائىل لامغا قايتۇرۇش دەيدۇ. قايتۇرۇشنى تونۇش ياكى. ئاشۇنىڭ ئۆزى تونۇش ياردەم قىلىدۇ-دە، قەۋللەر ئارا راجىھ، كۈچلۈكرەك سۆزنى بايان قىلىشقا ياردەم قىلىدۇ ۋە توغرا بولمىغان گەپنى ئۆزىنىڭچۇ ئەسلى جايىغا قايتۇرۇۋېتىشقا بۇنىڭ ياردەمچى بولىدۇ دەيدۇ. دېمەك، سەرپ مورفولوگىيە ئىلمى نەقەدەر ئۈنۈملۈك، مۇشۇ ئارقىلىقمۇ ئايەتلەر ئارا ۋە مۇپەسسىرلەر ئارا قىلغان تەپسىرلىرىنىڭكى كۈچلۈكرەكىنى مۇشۇ مورفولوگىيە، يەنى سەرپ ئىلمىغا قاراپ تەرجىھ قىلىشقا بولىدۇ دەيدۇ. ولا شك أن الألفاظ تختلف معانيها باختلاف تصريفها وإن كانت من مادة واحدة مثل قاساتا وأقسطا. شەك يوقكى، چوقۇم لەپزلەرنىڭ مەنىسىچۇ، لەپزلەرنىڭ مورفولوگىيە قۇرۇلمىسىنىڭكى ئوخشاشماسلىقى بىلەن ئوخشاشماي قالىدۇ. لەپزلەرنىڭ مەنىسى ئوخشاشمايدۇ. لەپزنىڭ قۇرۇلمىسىنىڭ بىراز ئوخشاشماسلىقى بىلەن. گەرچە ئۇنىڭ ئاشۇ، ئۇ لەپزنىڭكى ئەسلى تىپى، ئەسلى كېلىپ چىقىش مەنبەسى بىر ماددىدىن بولغان بولسىمۇ، قاساتا ۋە ئەقساتا ئوخشاش. قاساتا بولسا، ئۇنىڭ مەنىسى نېمە بولدى؟ زۇلۇم قىلدى دېگەن بولدى. ئەقساتاچۇ؟ ئادىللىق قىلدى دېگەن بولدى. مانا، ما پىس سۇلاسى مۇجەررەت بولدى. قاساتا ۋە ئەقساتاچۇ سۇلاسى مەزىد بولدى. ما پەئەلە بابىدىن، ما ئەفئەلە بابىدىن. مۇشۇنىڭ ئۆزى بىلەن، مۇشۇ مورفولوگىيەلىك قائىدىدىكى ئوخشاشماسلىق بىلەن بۇنىڭكى مەنىسىمۇ ئوخشاشمايدىكى، قاساتا زۇلۇم قىلدى، ئەقساتا ئادىل بولدى. بىر-بىرسىگە، نېمە، تازات، نېمە، زىتمۇ زىت مانداق. مانداق بولۇپ قالىدۇ. مەسىلەن، فقسط بمعنى جار ولم يعدل، ومنه قوله تعالى: وأما القاسطون فكانوا لجهنم حطبا. ئەمما قاساتا كەلسەك، بۇ جار مەنىدە، جەۋر، زۇلۇم قىلدى دېگەن مەنىدە، ولم يعدل، يەنى ئادىل بولمىدى، جەۋر، جاپا سالدى دېگەن مەنىدە دەيدۇ. بۇ ئۇنىڭ قاتارىدىندۇر. يەنى مۇشۇ قاسەتەنىڭ جارە مەنىسى كەلگەننىڭكى ۋە ئادالەت قىلمىدى دېگەننىڭكى دېگەننىڭ قاتارىدىندۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، ۋە ئەممەل قاسىتۇنە، ۋە ئەمما زالىملار. جەۋر-جاپا قىلىدىغان، زۇلۇم قىلىدىغانلار، ئۇ جەھەننەمنىڭ ئوتۇنلىرى بولىدۇ ئۇلار، دەپ. ۋە ئەقسەتە كەلسەك، ئەقسەتە بىمەنە ئەدەلە، مانا ئەدەلە مەنىدە. ۋە مىنھۇ قەۋلۇھۇ تائالا، ئىننەللاھە يۇھىببۇل مۇقسىتىن. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادالەتپەرۋەر كىشىلەرنى ياخشى كۆرىدۇ، دېدۇق. مۇقسىتىن ئەقسەتەدىن چىقتى، قاسىتۇن قەسەتەدىن چىقتى. مانا مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مىسالۇن قەۋلۇھۇ تائالا، يەۋمە نەدئۇ كۇللە ئۇناسىن بىئىمامىھىم. ئۇنىڭ يەنە بىر مىسالىدۇر، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزى. بىز بىر كۈنى چاقىرىمىز بىر ئىنسانلارنىڭ ھەممىسىنى ئۆزىنىڭ ئاپىسى بىلەن دەيدۇ. ئىمامىھىم. ئۆزىنىڭ ئىمامى بىلەن، ئۆزرەن، ئۆزىنىڭ ئىمامى، يۇرتنىڭ پېشۋاسى، رەھبەرلىرى، دىنىي رەھبەرلىرى، مەسىلەن. مۇشۇنىڭ ئۆزى بىلەن چاقىرىمىز قىيامەت كۈنىدە ھەممە ئىنسانلارنى دەپ، بىز مانا چۈشىنىمىز ئەمدى. ذكر الزمخشري معنى بإمامهم، أي بمن ائتموا به من نبي أو مقدم في الدين أو كتاب. ثم ذكر قولا آخر قاله بعضهم، وهو أن إمام جمع أم، ثم بدعه. ئانىڭدىن كېيىن زىكىر قىلىپ ئاللام زەمەخشەرى دېگەن كەششاپنىڭكى، تەپسىر كەششاپنىڭ ساھىبى شۇ. بۇ ئادەم ئەسلى مۇئتەزىل. ئەمما پەۋقۇلئاددە ئالىم بولغانلاردا ئاللام تەپتازانى، ئاللامە زەمەخشەرى دەيدىغانلار پەۋقۇلئاددە ئالىملار. گەرچە بۇ نېمە بولغان بولسىمۇ، مۇئتەزىل بولغان بولسىمۇ، كەششاپ مۇشۇ ئادەمنىڭكى مۇئەللىپاتلىرىنىڭ بىرسى. تىلغا ئالدى ئاللام زەمەخشەرى، بىئىمامىھىم، يەۋمە نەدئۇ كۇللە ئۇناسىن بىئىمامىھىمنىڭ مەنىسىنى زىكىر قىلدى. يەنى نېمە دەپ دېسە، يەنى ئۇلار ئۆزىنى ھېلىقى پېشۋا قىلغان كىشىلەر بىللە قىيامەت كۈنى ھەممە ئىنسانلارنى چاقىرىمىز، ئۆزىنىڭ رەھبىرى، بايراقدارى، ئۆزىنىڭ ئۈلگىسى بولغان كىشىلەر بىلەن بىللە، ئاشۇلارنىڭ ئۆزى بىلەن بىللە چاقىرىمىز دەپ مانداق دېگەن بولدى دەپتۇ. مەيلى پەيغەمبەردىن بولسۇن ياكى دىندا بىراز مۇقەددەم، ھەر جەھەتتە بىلىملىك، قابىل، تەقۋا، ئالىم، مانداق دىندا مۇقەددەم، ئەڭ ئالدا تۇرىدىغان مۇشۇنداق كىشىلەردىن، كىشىلەر بىلەن بىللە چاقىرىمىز دېگەن بولدى دەپ. ياكى ئۇنىڭدىن كىتاب بىلەن دېگەن بولدى، ئىمامىھىم دېگەن. بۇنى مەقسەت قىلىمىز دەپتۇ. ئانىڭدىن كېيىن تىلغا ئەپتۇ. يەنە بىر قەۋلنىكى، دەپتۇ يەنە بىر قەۋلنى، ئۇلارنىڭ يەنە بىر بەزىسى، زەمەخشەرى ئەمەس، ئۇلارنىڭ باشقا بىرسى، بۇنىڭدىن باشقا، باشقا بىر چۈشەنچىنى چۈشىنىپتۇ. ئۇ بولسىمۇ چوقۇم ئىمام دېگەن ئۇمنىڭ جەمئىسى. يەنى چاقىرىمىز، بىر كۈنلۈك چاقىرىمىز ھەر ئىنسانلارنى ئۆزىنىڭ ئاپىلىرى بىلەن بىللە دەپ، بۇ ئىمام نېمە دەپتۇ-دە، ئىمام دېگەن ئۇمنىڭ جەمئىسى، ئاپا دېگەننىڭ جەمئىسى. دەپ مانا دەپتۇ. سۇممە بەددەئەھۇ. ئانىڭدىن كېيىن بىدئەتكە چىقىرىۋاتىدۇ بۇ زەمەخشەرى. ئۇ بەزىنىڭكى سۆزىنىڭكى بۇ ئىمام دېگەن ئۇمنىڭ جەمئىسى. ھەر ئادەمنى قىيامەت كۈنى بىز ئۆزىنىڭ ئاپىلىرى بىلەن بىللە چاقىرىمىز دېگەن گەپنى بۇ يوق گەپ بۇ دەپ بۇنى بىدئەتكە چىقىرىۋاتتى دەيدۇ. سۇممە بەددەئەھۇ. وعلق ابن المنبر على هذا القول الغريب بقوله: قال أحمد: ولقد استبدع بدءا لفظا ومعنى، فإن جمع الأم المعروف أمهات. ۋە تەئەللىق بەردى ئىبنۇل مۇنىر. بۇ ئاجايىپ، بۇ ئۇمنى، ھېلىقى بىئىمامىھىمنى، بۇ ئۇمنىڭ جەمئىسى دەپ بۇ غەرىب بىر خىل بۇ سۆزگە، ئەقىلگە سىغمايدىغان بىر سۆزگىچۇ گەپ قىستۇرۇپ ئۆتتى، تەئەللىق بەردى. نېمە بىلەن؟ ئۆزىنىڭ تۆۋەنكى سۆزى بىلەن تەئەللىق بېرىپ، ھازىر بۇنى ئىزاھات ۋە بەردى ۋە گەپ قىستۇرۇپ ئۆتتى. نېمە دەپ؟ قال أحمد. دېدى ئەھمەد. ياكى دېدى، بۇ، دېدى ئەھمەد. ئەلبەتتە، چوقۇم بىدئەتكە چىقىرىۋەتتى بۇ ئىبنى مۇنىر بۇ سۆزنى. بدءا لفظا. بۇ لەپزىي جەھەتتىمۇ بىدئەت. بۇ ئىمام دېگەن ھېچقاچاندا ئۇمنىڭ جەمئىسى ئەمەس. ۋە مەنەن ھەم بىدئەت بۇ. يوقلام بىدئەت دېگەن ئەسلى بۇندىن بۇرۇن بولمىغان، ھېچكىم بۇنداق تەپسىر قىلمىغان بىر خىل تەپسىرنى قىلدى بۇ. بۇنداق ئىش يوق دەيدۇ. لەپزەن ۋە مەنەن. چوقۇم ئۇمنىڭ جەمئىسى تونۇش بولغان، ئۇمنىڭ جەمئىسى ئۇممەھات كېلىدۇ. ھېچقاچاندا نېمە كەلمەيدۇ؟ ئىمام كەلمەيدۇ دەيدۇ. خوش، ۋاقتىمىز سەل ئاز قاپتۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىزنىڭكى داۋامىنى كېيىنكى سائەتتە داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.